السلام علیکم احمد سائیں۔ وعلیکم السلام، اور جناب ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ سیٹ ہو؟ خیریت ہے؟ الحمدللہ، شکر۔ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ اللہ دی رحمت۔ لا آیو چکر زمین دا؟ جی ہاں، الحمدللہ۔ باہر بہت اچھا تھیا پئے۔ ادھر والا دن مکئی کھٹی پیا پئے۔ مکئی ماشاءاللہ بہت وݙی ساری تھی پئی۔ اچھا، میں ٻیٹھا ہم جائی میں سوچ آئی ہے، عید آ ڳئی ہے سامݨے، چار پنج آ ڳئے۔ بالکل، بالکل۔ کہنا پیا ہم کہ غریبیں دی مدد کروں، آپ کپڑے تے جتی وغیرہ ݙیوں، جیڑھے افورڈ نہیں کر سڳدے، نہیں گھن سڳدے۔ اے میرے دل دی ڳالھ کیتی وے، قسم نال ادا سائیں۔ تے ول کوئی ہن دوست وغیرہ ݙیکھو، فون کرو، پچا ݙیوے۔ جی ہاں، میرے دوست دی دکان ہے، ٻہوں وݙی ہے، کپڑے دی ہے۔ اچھا دوست ہے، انہاں دا ناں ہے حامد۔ اچھا، کتھاں ٻیٹھن؟ او نوتک ٻیٹھن۔ اچھا، ول تساں انہاں کوں فون کرو، 20، 25 سوٹ، ہر سائز دے سوٹ وی، بھلا اتنا جتیاں وغیرہ وی ݙیون، تاکہ اساں اتنی غریبیں میں کروں۔ 20، 25 ہون؟ یا 20، 25 ہون۔ میں تاں 50 ہون۔ 50 کر کے، یا۔ ساݙا دل آہدے کیونکہ اے ݙیہاڑے تے ہن، ساکوں نیکیاں کماوݨ دی۔ ہاں، بالکل، ہݨ تہاݙے سامݨے رمضان شریف دا آخری عشرہ چلدا پئے، ایندے وچ بندہ 1 روپیہ جو ݙیندے، اوندا 80,000 ملدے بدلے وچ۔ اتنا مطلب ثواب ہے، اللہ پاک خود قرآن پاک وچ فرمایا۔ جی، جی۔ تساں انہاں کال کر گھنو، کپڑے وی جتے وی، انہاں کوں آکھو پیکنگ شروع کر ݙیون، اساں چا گھندے ہیں۔ بالکل، بالکل، لاک ڈاؤن ہے، انشاءاللہ نیکیاں کماوݨ دی۔ اللہ خیر۔ فون ٹھیک ہے، مارو۔ تساں فون مارو۔ جی۔ السلام علیکم حامد بھائی۔ وعلیکم السلام۔ کیا حال ہے بھائی جان، ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ او الحمدللہ، توں سݨا، ٹھیک ہیں؟ طبیعت صحت فٹ ہے؟ الحمدللہ، اللہ پاک دے احسان۔ اچھا حامد بھائی، تہاݙے نے کپڑے چنڳے ہن؟ جی، جی۔ کوالٹی چنڳی ہے؟ جی، جی، ماشاءاللہ کوالٹی چنڳی ہے۔ اچھا ماشاءاللہ یار، عید ہے، غریبیں دی امداد کرݨ چاہندوں تے ساکوں اچھے اچھے کپڑے ݙیسو ساکوں۔ بے شک جی، چوکھے سوٹ ہوون۔ کم سے کم 50 سوٹ ہووے۔ جی۔ مردانہ۔ ٹھیک ہے۔ ول 50 جوڑے جتیں دے وی ہوون۔ زنانے کپڑے نہ ہوون؟ نہ، نہ، زنانے نہ ہوون۔ اچھا، ٹھیک ہے، جی، میں پیکنگ کریندا۔ جی ہاں۔ ولا میرے بھجوا ݙیوائے۔ چلو ٹھیک ہے، بھجوا ݙیو۔ ٹھیک، ٹھیک، اللہ۔ مہربانی۔ آکھ ݙتے ادا سائیں۔ چلو، میݙی نظر وچ وی تقریباً 20، 25 بندے ہن۔ تساں وی سوچا ہے جی، جی، جیڑھے بالکل۔ اتنی وستی تھیسن، انہاں کوں ݙیسوں، کوئی بچ ڳئے تاں ولا ٻاہر وی ݙے ݙیسوں۔ بالکل، بالکل۔ انہاں کوں میں آکھیے جو پیکنگ کر تے بھجوا ݙیو۔ نہ، ٻہوں اچھا کم کیتا ہے۔ جی، جی، بالکل۔ میݙے وی نظر ٻہوں سارے بندے ہن پئے۔ چلو، مسئلہ کائنی، تساں وی لسٹ بݨا گھنو، میں بݨا گھناں، جیڑھے بچسن ولا ٻاہر ݙے ݙیسوں، کیونکہ اسلام وی سب توں پہلے ایہو آہدے، رشتہ داریں کوں، ہمسایاں کوں پہلے تساں چیز اپݨا پرووائیڈ کرو ݙیو۔ بالکل۔ اوندے بعد جے بچ ڳیا تاں ٻاہر ݙیسوں، اللہ توفیق ݙیسی، تھوڑا ٻئے چل ݙیسوں۔ جی ہاں، ملو ہݨ۔ ٹھیک ہے۔ ہاں۔ آؤ چلو۔ کپڑے شپڑے وی گھن چا۔ کم دے حالات وچ میں بزرگ کم تاں کہیں نہیں کر سڳدا۔ بابو پچھے کیا کراں؟ میں جو بھی یار کھڑے گھن۔ او کیا کراں؟ تاں کوئی کم نہیں پیا کریندا، کوئی کم کرے مزدوری لڳے۔ کم ابا لاک ڈاؤن ہے، کیویں مزدوری کروں؟ کوئی ݙیہاڑا کوئی نہیں نکلے ٻال تے غریب تے۔ لاک ڈاؤن صرف تیݙے خاطر ہے کیا؟ سارے توں ٻڈھڑا شریف ہے۔ ہݨ توں ویندی ٻاہروں، تیکوں آکھن ٻڈھڑا میں کر نہیں سڳدا، نہ ݙے سڳدا۔ ہݨ ٻیا میں کدھوں آں؟ ابا توں مایوس نہ تھی، اللہ بے نیاز ہے، کوئی نہ کوئی راہ تھی ویسی، مایوس نہ تھی۔ کپڑے گھن۔ انشاءاللہ۔ اللہ دا کوئی بندہ نہیں پہنچے۔ السلام علیکم ادا سائیں۔ وعلیکم السلام۔ کیا حال ہے ادا سائیں، ٹھیک ہو؟ الحمدللہ، شکر ہے جی۔ اچھا یار، او اپݨا کپڑے آئے لاتن وساخ تے۔ اچھا۔ جی ہاں، تساں اپݨے بندے کوں ݙیو، غریبیں کوں ݙیو، میں وی ݙیواں۔ چلو میں آ وینا، ٹھیک ہے، 2 منٹ۔ چلو ٹھیک ہے، میں وی اندر۔ ٹھیک ہے، اللہ۔ ٹھیک، ٹھیک۔ او آ دادا۔ السلام علیکم چاچا حضور۔ السلام علیکم محترم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ سیٹ ہو؟ ہاں، ٻاہندے نہیں سے، بس غریبیں خاطر کجھ کپڑے شپڑے کیتے نے، بس تہاݙا ناں ذہن اچ ہے، بھی تساں بھی غریب ہو، چلو اساں اے تہاݙا سوٹ ہے۔ اے پتر دا ہے۔ مہربانی سائیں۔ دعا کریسو، اللہ مزید توفیق ݙیوے، اساں غریبیں دی مدد کروں۔ آمین، آمین۔ اللہ توں رزق برکت۔ ٹھیک ہے، حسن لائق۔ مہربانی۔ کوئی کم ہوئے، اساں قسمت بدلدی ویکھی میں، جڳ بدلدا ویکھیا میں۔ اے یار کپڑے انہیں دا، توں کیوں چائی آندیں؟ بھیا ڳالھ ہی ہے۔ ٹھیک ہے، چلو ٹینشن نہ گھن، میں گھر تیرے کپڑے ولا منڈی واپس ݙیندا، مسئلہ کائنی۔ اے ہنائیں دے، ہنائیں قرآن دے۔ رات تھی ڳئی۔ اللہ، اللہ سئیاں رحمت کرے۔ اللہ، اللہ پاکا، کوئی پیسہ ݙے، میں اپݨے بھرا دا علاج کراواں۔ اللہ سئیاں رحمت کرے، اللہ سئیاں۔ کوئی عید دا موقع ہے، کوئی فطرانہ، کوئی پیسہ آندے نا، یا اللہ۔ ساݙی کیا خوشی ہے۔ کوئی عید دے موقع ساکوں کوئی پیسہ ݙے۔ اے اپݨا یار ہے، پراݨا۔ بھرا دا علاج کراواں۔ ہاں یار، آ ڳئے۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہے؟ ہاں، ٹھیک ہے۔ کیا حال ہے؟ ٹھیک ہے۔ ٻہو بھیا، ٻہو۔ نہ، مہربانی۔ ٹھیک ہو، طبیعت صحت ٹھیک ہے؟ الحمدللہ، شکر ہے۔ خیر ہے؟ ادا بیمار ہے، ادا 2 مہینے تھی ڳئے تقریباً بیمار پیا ٻیٹھا۔ علاج دے پیسے کائنی، غریب بندے ہیں، پیسہ ہووے تے علاج کراواں۔ ادا، عید دا موقع ہے، انہیں غریبیں دی امداد کر چھوڑو۔ ݙیو 3000 ݙیو انہاں کوں۔ مہربانی بھرا۔ اللہ پاک انشاءاللہ ساکوں اجر ݙیسی۔ مہربانی۔ یار ہمیشہ یار ہک پکڑدے رہنا۔ اللہ پاک پیسے دی ضرورت ہوئے، یاد کرو۔ ساکوں یاد لازم۔ انشاءاللہ سئیں، انشاءاللہ۔ ساکوں یاد کریسو۔ ٹھیک ہے بھیا، ٹھیک ہے، ٹھیک ہے۔ اللہ پاک کتھاں او اپݨے نیک بندے بھیڄی، میں اپݨے بھرا دا علاج کریساں۔ کیا پتہ ہناں 3000 نال ہی ٹھیک تھی ونڄے میݙا بھرا، 1 روپیہ کائنا ہا۔ اللہ پاک تیرا لکھ لکھ شکر ہے، میں ایندا علاج کریساں۔ دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید کراں سارے دوست بالکل ٹھیک ٹھاک ہوسن۔ میں تہاݙا اپݨا ایکٹر، رائٹر، سنگر عبدالغفار کنوں، تے تساں ݙیہدے پئے ہو ساݙا یوٹیوب چینل سرائیکی رونق۔ دوستو، اڄ ہک نواں خاکہ بݨائے سے، جیندے وچ اساں غریبیں دی امداد کیتے سے۔ ایں بارے پیارے دوست تصور مجید صاحب اپݨا رائے دا اظہار ݙیسن اور اپݨے خیالات دا اظہار کریسن۔ ٻہوں ٻہوں شکریہ غفار بھائی، تساں ساکوں ایں ویڈیو وچ شامل کیتا ہے۔ بڑا مزہ آیا تہاݙے کٹھے کم کر کے۔ دوستو، اے ویڈیو بݨاوݨ دا صرف ساݙا مقصد اے ہا کہ اساں غریبیں دی مدد کروں، نہ کہ او ݙکھاوے دی ہوئے۔ انہیں کوں انہیں دا ضرورت دا سامان مہیا کر کریں، نہ تساں کوئی تصویر وغیرہ چھکو، نہ انہیں دل آزاری کرو۔ انہیں کوں تساں سامان ݙیو، دعا منگوائی، چپ چپات تساں واپس چلے آؤ۔ احمد بھائی۔ جی ہاں۔ دوستو، ساݙے یوٹیوب چینل سرائیکی رونق کوں سبسکرائب کریسو، لائک کریسو، کمنٹ کریسو اور شیئر لازمی کرݨے۔ مہربانی۔ نال اگر تہاکوں کوئی ساݙی غلطی ݙسدی ہووے، اوکوں اپݨا کمنٹس وچ مینشن کریسو، ساکوں ݙسیسو، انشاءاللہ او غلطی ولا ساݙے کنے اڳلی ویڈیو وچ نہ تھیسی۔